تهضر تقول تما يتمسخروا بالشعب وعبالهم الشعب ماشي ماتيور صافي ديال ما يعرفش حاقرين الشعب ما يقول لك محسوب ما يديرش كونفيونس في الشعب ديالو والشعب تاعو بروبليم. جميع الشعوب بروبليم على الدوله باسكو في الشعب في ناسيون كاين توجور دي بروبليم سي نورمال يفو لي ريغلي. وتقول باغ اكزومبل الدوله خافت بيان سور الدوله تخاف تقلب البلاد كاش دوله ما تخافش تقلب بلادها. تسمى كيما نديرو تحيرو كيما يحب يدير كيما يقولوا الحكومه تحب دير تحيرو الغاشي طاو الخدمه علاش نعطيوهم في الامن وعلاش ماشي سي 16600 امبلوا يا سي محمد فهمت سي كيك شوز اوكين كومباني او مود ديرها. هاو الحجاج شكون اللي عاود شراها كانوا خارجين من امبلوا لبرا هذيك لا كومباني بريفي اللي كانوا شراوها كولاوها جات الدوله خرجتهم راه ميد لارجون لا غاشتي لوغ باغ وعاود خلات لي مليون امبلوا تاع الناس. علاش ما تهضروش عليها هذه ماشي نحمي على الدوله نهضروا الحقيقه ما تكذبوش على الناس ما تكذبوش توري الحاجه ماشي مليحه استعرض حالات الملاح كيما يقولوا بصح نتوما ماهوش دايرين هادشي هذا نتوما سي بعد تخريب باك تحبوا غير تخربوا برك وما راكوش ما تخافوش الخواص ردي منهم هادو ما كان والو غير يهضروا برك حنا برك يعني نجاوبوا لهم باش نوري لهم باللي هما ضعاف بزاف راهم غير يهضروا لا ميم شوز بوندون دي زاني دي زاني دي زاني دي زاني. دونك سي بور سا كو ما تخافوهمش ولا تقولوا محسوب راه ما يديروا والو ما عندهم لا بروغرام لا حتى حاجه بروغرام تاعهم تاع في الفيس هذه هي الهضره. هذه وحده ومن بعد تهضر تقول توجو تعاود تولي وين تعاود تولي المالي يبقى نقصروا على المالي نذاكروا على المالي واش راه صاري فيها دركاتيك ماشي بلوكيناها ونعطيك البروبليم تاع المالي طق راهم فرنسا تما دبوا راسهم معاهم ضربوا لهم لومباسات في ليبيا ايوا فوالا دونك هما دبوا راسهم مع الناس اللي خلقوهم اللي جابوهم من قطر واللي قلبوا القذافي باش ولاو هما يبعثوا سلاح للمالي ويحبوا يبعثوا سلاح للجزائر وباش يخربوا لا فرونتيير مع ليبيا باش من تم يدخل الارهاب كانوا موجودين قدامنا طيحوه لهم لالجيري كيبعثوا فرنسا قالوا لهم روحوا هاكو جوزو. دونك البروبليم تاع المالي اون لا بلو حنايا غلقناه سي فيني حنا ناتيب لا فرونتيير تاع ليبيا وتاع تونس والارهابيين هذوما بصح المالي كيما يقولوا راهم يضربوا معاهم لي فرونسي خليهم يضربوا معاهم. هذا سي ان بلون هضرنا عليه وقلت لكم صافي مع الاول ناصر قلت لكم ما كان والو هذا سي ان بلون تاع الجيري باش حنا ما ندخلوش روحنا. نتوما خلقتوهم نتوما سلحتوهم نتوما عطيتو لهم ليبيا نتوما راكم تبعتوا فيهم لسوريا نتوما كنت كيما يقولوا تمانيبيليو فيهم وتفينونسيو فيهم وتنطينيو فيهم اي ما لا مونجي راه مرد معاهم. دونك حنايا الجيري اون في ان تري بون كو مالي ما صاري والو سي فيني راهم بيناتهم راهم بين فرنسا وهذوك العباد اللي خلقوهم هما. السلام عليكم احنا ما عندناش بروبليم نعسوا لي فرونتيير تاعنا كيما قلنا مع الاول والسلام عليكم. وهذه ما حملتوهاش ونافي با افالي هذا لو مونسو هذايا مازالكم تعاودوا المالي والاجواء الجزائر واش من اجواء خلاص دخلوا العسكر راهم في تشاد راهم في الجامعه يجوا لي زافيون كذا سي فيني ما راحش يقطع 2000 كيلومتر شاك فوا باش يهبط للمالي سي فريمون بات باش تدخلها في راس العباد كوم توجور المرتزقه تاع ليبيا كوم توجور ما عندكم والو فارغين تاع صح. على كل حال وتقول نتايا الجيري ما عندهمش تهضروا بليزيور هضرتوها هذه بلي الجزائر ماشي حره في الصفقات تاعها لي كونطرا زعما وحده وبلي فرنسا هي اللي تحكم فينا وحنا ما عندنا والو وراه دخل لفرنسا الاستعمار كيما يقولوا لنا نديروا والصفقات هما اللي ضبوا علينا شكون اللي معطوا الكونطرا. دوك انا نجيب لك اون بروف كونكريت بلي راك تكذب بلي راكو تكذبوا. وفي هذيك الفيديو الاخر هضرتها نتايا قلت حنا الحكومه تاعنا ما تقدرش تدبر لازم فرنسا تدبر عليها لي كونطرا وتدبر عليها كلش. نعطيك انا برك ونحط لكم من تحت اسمو لو ليان تاع الارتيكل شوف واش يقول لك. يقول لك défense les relations entre la France et l'Algérie se réchauffent. Alors شوف les états combien يقول لك c'était un peu la déprime chez les grands commerçants d'armement français en Algérie les commerçants d'armement français en Algérie en dépit du voyage de François Hollande en décembre puis la guerre menée au Mali par Paris contre les djihadistes et la bonne coopération entre les services de renseignement, l'esprit était quelque peu revenu dans les grands groupes français qui font régulièrement chou blanc depuis des années en Algérie. تسمى لي جروب فرونسي تاع لي غرون اندستري وكذا عليك فرحوا قالك مع المالي ومع لي رولاسيون وكذا عليك دوك تعاود تحل المارشي تسمى كان مغلوق المارشي تسمى مليح. يقول لك rien n'y fait si ce ne sont pas les Russes qui vendent de façon régulière leur armement comme des petits pains, ce sont les Allemands, les Britanniques, les Italiens, voire les Chinois, qui rappent la plupart des contrats en compétition en raison des choix de la présidence algérienne. Ça veut dire que je ne sais pas.
C'est très important à dire. اسمع مليح سيدينا. يقول لك bref, jamais les Français, bel et bien, tricard à Alger, tout sauf la France. Résultant dans les milieux de l'armement français, lassés par les choix d'Alger ou du clan du président Bouteflika qui décide de l'attribution de ces contrats. Tout sauf la France. تدخلوا يقول لك الفرنسا ما يجوش عليهم. فهمتوا كيفاش؟ شوفوا يعني الكتب تاعهم كيفاش هذا سي لو جورنال تريبيون جورنال فرنسي بيطلع هكذايا. عنده سمعنا هذا الارتيكل. يقول لك deux grands contrats sont actuellement en négociation à Alger et la France semble déjà hors jeu. L'Algérie négocie selon plusieurs sources concordantes avec l'Italie l'acquisition de 4 frégates multimissions italiennes FREMM, dont 2 en option fabriquées par le chantier naval Fincantieri, en dépit des propositions françaises. Donc le contrat devait être signé assez rapidement, estiment les mêmes sources. Le ministre de la Défense italien, Gdamel Hek Di Paola, était allé négocier à Alger cette acquisition en septembre dernier. Il dit que pour l'Italie, l'Algérie est le premier client pour son industrie de l'armement, 9,8% du total. Le ministre de la Défense algérien a commandé pour 477 millions d'euros de matériel de guerre italien en 2011. La marine algérienne a récemment acheté pour 450 millions d'euros de LPD, Landing Platform Dock, un porte-hélicoptère de la classe San Giorgio. De son côté, DCNS, qui proposait des frames à Alger, poursuit avec succès la préparation de la frégate vendue à la marine royale du Maroc. Le frame a effectué mercredi en présence du client marocain sa première sortie à la mer. Coup d'envoi des essais en mer qui se déroulent au cours des prochaines semaines, au large des côtes bretonnes. La livraison interviendra à la fin de l'année. Et en outre, les Algériens qui souhaitaient remplacer 34 MiG-29, dont ils ne sont pas satisfaits, seraient en négociation pour acheter du Gripen NG, une rumeur tenace qui court depuis une dizaine de mois, ce qui voudrait dire que le Rafale serait hors jeu. La français, mais hors jeu. C'est mon image. Et serait hors jeu. Donc, le constructeur de Gripen, Saab, est déjà référencé en Algérie. L'avionneur suédois a récemment vendu des missiles anti-navires suédois, RBS 15 Mark. Alors, Saab Before Dynamic, destiné à équiper les 2 frégates allemandes, mais co-vendues à Alger. Une telle négociation confirmerait que la France serait hors jeu des grands contrats d'armement algériens. L'armée de terre est équipée de chars BMP-3 et T-90 russes, de camions MEN et de véhicules blindés Fuchs allemands. La défense aérienne est assurée par les Russes avec des missiles Pantsir S-1 courte portée et S-300, les derniers, S-300 PMU-2 longue portée. L'armée de l'air est exclusivement composée d'avions de combat russes. 34 MiG-29, 44 Sukhoi 30 MKA, 1652 à terme, Yak 130 enfin. La marine algérienne collectionne différents fournisseurs. La France blacklistée. Pourquoi la France est-elle blacklistée en Algérie? Outre l'histoire douloureuse entre les 2 pays, qui n'a pas été encore évacuée, l'Algérie reprocherait également à la France son manque d'empressement au début des années 90 à sa demande d'aide pour lutter contre la guérilla islamiste. contre la guérilla islamiste. كانوا ماذا بهم تقلب بالجزائر. انتو كيفاش؟ قال لهم دوك هذيك ما نشرو عليكم والو ريحوا كيما راكم. باش تشوفوا ليبوك هذيك كيفاش كانت الجيري. دينا زومبارغو وكانت حتى الدم كاع جا الارهابيين كيما مراد دينا هذاك. تسمى الجيري كيما بوتفليقه كانت مهدمه لي زومبارغو الدنيا العسكر كيما يقولوا في مزيبلي حبوا يكسروا لايلان لي راسون انترناسيونال راحوا الاسلاميين لي زابونطات البومبات القتيله تسمى البلاد كانت اون ديكابونس الله يحكمها بوتفليقه. وهكذاك وعندنا الدراهم وعندنا الذهب ومخلصين لاردات وواحد ما يسالنا وهكذاك حبوا تيحوا البلاد خاوتي تحيروا وهكذاك يقول لك واه هكذا كوريوسون بصح هذا الفيديو نعاودوا ليه عشان نعطيكم كاع ليسبليكاسيون كومون جو فوا لي شوز انايا كومون جو فوا كاع لي زيتاب نهار استقلينا حتى لحدنا اليوم كيفاش صراو لي زيتاب واش صرا في الجيري واش صرا ترافير لو موند باسكو شاك فوا يو لي زيفينمون وين لا فالو كومبيني باش ما تدخلش في هذوك لي زيفينمون هذوك كيما لي بانتون عرب باغ اكزومبل انا غير نضربوا ونغلقوا لهم في الريدوات انتو كيفاش هذه باش نوري لك يا سيدينا يقول لك Alger avait demandé toute une série de matériel militaire que la France lui aurait refusé. Il y a un an, il y a un ressenti durable sur le côté algérien, explique-t-on à la tribune. En revanche, certains pays comme l'Afrique du Sud a fourni une aide à l'Algérie pendant cette période noire. C'est pour cela que Alger a commandé pour ses futures frégates Meko des missiles sud-africains de défense anti-aérienne, fer de lance de la nation, et Air Mokopa, Sol Mokopa d'Enel. Enfin, le clan Abdelaziz Bouteflika
à un an de l'élection présidentielle en avril 2014 pourrait accélérer les négociations actuelles avant l'élection pour sécuriser les contrats souvent très juteux. C'est les contrats les plus juteux après le pétrole et l'armement خاوتي. فهمتوا؟ صافي كي حنايا فرنسا نعكسوها ما نسولش عليها ويجي واحد كذاب كيما دينا ولا كيما داك زيطور دي مينابل كيما هذا ويقول لك الجزائر يحكموا فيها فرنسا. واش نزيد لكم في الكذبه كيما هذه؟ يقولوا الله يرحم باباكم. وي كيفاش كذابين. وتحوسوا تقولوا لا ريفوليسيون بانتون عرب مصر راه 200 بالشهر 4 مليار لا فامي دوموندا وعطاو لهم قطر 3 مليار وافون 2 مليار يطلبوا. يا ديوان الصالحين يا ديوان الصالحين راهم يطلبوا مصر. ليبيا مخربه راهم زاطونطا راهم ما كان والو. تونس مساكن خاوتنا راكم تشوفوا كيفاش راهم يشوفوا مع السلفيه هذوك كامل راهم يزارخوا. سوريا الحمد لله بدات تغلب عليهم كما يقولوا. وباش تقولوا باللي حنا محتلنا حاطين فينا زعما نقولوا الثوره العربيه وكذا وبليص غير نساوها باسكو نقولوا الا ليميتا نوتو الشعب وناض الشعب وكذا. ما العسكر راهو هنايا والشعب راهو هنا باسكو هذوك تقولوا انتم رايحين نوضوهم شحال راهم هذوك شحال كاين طارق مامري واحد 10 مع عسيتو هذا ما كان علي بالحال طارق مامري مساكن راهم يدوروا مانيفستاسيون يروحوا ياخذوا القزوز السيرون يعاودوا يولوا للدار. هذا ما كان. هاي العقليه ما عندكم حتى واحد. حبيتوا تسرقوا كما يقولوا لي دوموند نتاع الشعب الجزائري تاع نورمال تاع شوماج تاع كذا باش يخدموا الكرامه تاعهم حبوا يطردوا عليهم تما فوضى وحبيتوا تدوهم تسيلوا لهم دمهم على كرامتهم مساكن باش نتوما تفونجيو بور فوتر كما يقولوا انتيري بيرسونيل. نتوما تحوسوا على الانتيري بيرسونيل تاعكم. فهمتوا كيفاش؟ دونك خاوتي راكم شفتوا بعينكم كيفاش يكذبوا عليكم ويمانيبيليو في الغاشي بصح ما عندهم ما يديروا. شحال من حاجه حبوا عندهم 2 ولا 3 ما يمانيبيليو مع هذيك الثوره العربيه اوتبور معاهم فريدوم هاوس لي زوانجيل قطر تلفزيونات الكرامه ما قدروا يديروا والو. يزون ريان بي فار باسكو الشعب واعي. الشعب الجزائري واعي. كونسيك حاجه برك انايا كيما يقولوا روح شوف الماتش تاع لافينال مولوديه الياسما وقلنا شكون يربح مولوديه ولا الياسما شكون تسيبورتي زيتوط دينا شكون تسيبورتي نتوما. هاي كاين فينال شابه لو بروميي مي. انتو كيفاش الشعب الجزائري ما على بالوش كاع بكم. راكم نتوما تخدموا مع ليترونجي وراكم تخدموا مع اليهود. انتو كيفاش ونعطيكم كيما يقولوا لا بروف يا خاوتي بهذاك كرييغر اللي راحوا شافوه دينا وكذا باش زعما يطيحوا لي جينيرو تاعنا اللي كان شانسور تاع لي نازي هذاك. فهمتوا وتما هاد الناس هادوما خبثاء. انا سكي ميطون سكي مي سوربرون تما كاين ان نومبر الفي دو خبثاء في الجزائر ولاو ان نومبر الفي تحيريه يخدموا مع ليترونجي وحابين يقلبوا البلاد كيما داروا هذوك الثورات العربيه وكذا. والناس كاع نجوا فيها احنا الثورات العربيه سمحنا نجوا فيها واش صاري بصح هما لا يكذبوا ويقول لك لا راه ملاح راه داك تشوف فيها ماشي مليح ويقول لك راه ملاح بور مونطري مساكن كاين ديجا ما عندوش لافورماسيون ولا هما باش يحرضوا عليهم. دونك فوزيت تري فابل سيدينا خرجت رشا تهضر نتاع الرشوه في العالم مونتي. قال لك كاين شاكيب خليل وكاين واحد اخرين يعطينا واحد اخرين خلي شاكيب خليل عرفناه باين عطينا واحد اخرين قلنا جامي فو سيتي نو جامي فو دوني لي سورس جامي تعطوا لنا لافورماسيون كوريكت. هنا يبان لكم ما يعطوكمش لي سورس صافي غير يكذبوا برك تقاولوا تغيطوا هكذا ما تلحقوا حتى لحاجه. والشعب الجزائري كما يقولوا هذوك صحاب الصحراء مبروك عليكم 16600 امبلوا خو. فهمت كيفاش؟ ما اعطيني نتحدى قدام كاع زانتانوت اعطيني اون ناسيون دارت 16600 امبلوا هكذايا نستعرف كما يقولوا ما كاش وبليصه ما تسيبهاش هذه. دونك هذه يا خاوتي غير فيها برك هكذايا مع الدراشات باسكو سون فاب ما كاش تقول عليهم باش يقولوا كلهم كيف باينين. انا باش نعطيكم كيلكو انفورماسيون امبورطونت كيما هذه تاع لي كونطرا دارممون وباش كما يقولوا هذيك تاع يتمسخروا بالغاشي يبداو يخدم الامن نوريكم بلي ما يحبوش الجزائريين سما يعيبوا على الخدمه عطاو لهم خدمه في المينيستير دو لانتيريور صاحبي بك انا فونير تاع صح اللي يحب بني حياته جندارميري وكذا ما عجبهمش الحال باسكو كانوا داخلين يقولوا الحكومه جامي تفري الشغل هذايا. اون توكا خاوتي نتهلاو في روحكم والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.